أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن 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 علم القرآن. الرحمن علم القرآن. الرحمن علم القرآن. خلق الإنسان. الرحمن علم القرآن. خلق الإنسان. الرحمن علم القرآن. خلق الإنسان. علمه البيان. الرحمن علم القرآن. خلق الإنسان. علمه البيان. الشمس والقمر بحسبان. والنجم والشجر يسجدان. الشمس والقمر بحسبان. والنجم والشجر يسجدان. والسماء رفعها ووضع الميزان. والسماء رفعها ووضع الميزان. ووضع الميزان. والسماء رفعها ووضع الميزان. صدق الله